السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا، ولا يظلم ربك أحدا، أحدا، ولا يظلم ربك أحدا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں راج ءِ سولیں بچ و مہروانیں مات و گوار و چک و فرمان کن کہ شما گوں مارا دگہ گوں اللہ ءَ قول و وعدہ و قیامتی در پیش نہ ایں، بوت و شد۔ بس ہرچی رست حلال، نہ رست حرام۔ شمئے خیال ہمیش۔ لیکن نوں سے لفظ، ووضع الكتاب، آ ہم بوت، پاد کنگ بوت، پیدا کنگ بوت۔ نوں نامہ اعمال، شمئے کرتگینانی کارنامہ و کارپد شمئے دیما کتاب شکل ایر بیں، زمین ایر نہ باں، مطلب شمئے دیما ایر۔ چونکہ دگہ جاگہ اوتی کتاب۔ اے پیما شمارا شمئے نامہ اعمال دیما دیگ بہ کہ واجہ بیا، بی بی بزور۔ و آئی دو طریقہ من، دست راست رسی، چپیں گورا رسی، آئینی حساب کتاب انشاءاللہ ہوتی، جا ہر یکے بس۔ گڑا فرمانا کہ آ دمانا کہ کتاب آیانی دیما دیگ بنت، آیانی دیما کاینت، آیانی کارنامہ و کارپد، فترى المجرمين مشفقين مما فيه۔ تو گندے ہما کسانا کہ دنیاش پہ جرم و اللہ نافرمانی سرگوستگ و آ اہتگاں اودا، تو گڑا آیانا گندے کہ چہ ترسا گیڑا، ترس و لرز ءِ تہا فریاد کننت و گوشنت، یا ویلتنا، ما تباہ بوتیں۔ او اللہ ءِ بندہ، او مخلوقات، ما ویران بوتیں، ما تباہ بوتیں۔ اے چونیں کتاب؟ اے چونیں کتابے؟ لا يغادر صغيرة ولا كبيرة، کہ اے کتابا چیر نہ داتا و پشت نہ گہتا چمے کارپدا، نہ کسانوکینے نہ مزنے۔ ہرچی کہ ما کرتا و چمے دستا بوتا، اے درا ہمشہ کتاب تہا موجود انت۔ ہنچو موجود انت، ووجدوا ما عملوا حاضرا، وتی تمامیں کرتگینانا وتی دیم پہ دیما گندنت کہ ہستنت و ایرنت، چہ ظلم، چہ کفر، چہ شرک، چہ خیانت، چہ دھوکہ بازی، صغیریں گناہ، کبیریں گناہ، ناجائزیں راہ، ناجائزیں زبان، ناجائزیں چم، ناجائزیں گوش، تمامینانی ہر چی کہ کارپد و عملی، ووجدوا، تمامینان گندنت۔ آ ہم چہ پہ حاضر انت۔ وتی تمامیں کرتگیناں وتی دیم پہ دیما گندنت۔ چونکہ گندت یکے ویڈیو ءَ گرے، ہچ آرا سرگ ءِ موقع نہ رسی تو کارے دیما ہم آ وت وتا گوشی ہوا کی۔ ہمے فہم۔ ہر چیز ہمے پہ وتی دیم پہ دیما گندنت۔ مرچی اللہ ءِ اعلان ہے، سبحان اللہ۔ مرچی پروردگار ءِ اعلان ہے کہ ولا يظلم ربك أحدا۔ اے شما تمامیناں وتی نیکیں کرتگ ات و پیداگ ات یا وتی بدین اش کرتگ انت و پیداگ ات، ہمدا سہی ببیت و اے خبر شمئے علم ءِ تہا بیت کہ ولا یظلم ربک احدا۔ تئی رب ءَ ہچ کسی سرا ظلم نہ کرتا و نہ کنت۔ آ روچا تئی رب ءِ انصاف گوں ہر کس ءَ ہمائی عمل ءِ مطابق۔ گوں مشرکاں ہم ظلم نہ بی، گوں ظالماں ہم ظلم نہ بی، گوں فرعون ہم ظلم نہ بی۔ فقط ہمے بی کہ آرا آئی کرتگیں عمل ءِ اجر و مز و سزا و جزا رسی۔ نیکین ءَ را آئی نیکین ءِ صد ءِ صد، بدین ءَ را آئی بدین ءِ صد ءِ صد۔ جہنم گوں وتی کلیں عذاباں، جنت گوں وتی کلیں نعمت۔ گڑا چہ ہمدا وتی راہ ءَ بگیشین و بزان کہ کجام طرف ءَ تو روگ ءَ ئے او بنی آدم، تاکہ جاہے پہ گٹ و گری ءَ مہتل مہ بے و حیران و پریشان مہ بے و راہ ءَ وتی گار مہ کنے۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔